السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان ۽ افغانستان طالبان وچ ۾ جنگبندي جاري رکڻ تي اتفاق، استنبول ڳالهين کانپوء ترڪيه جي پرڏيهي وزارت طرفان گڏيل پڌرائي جاري، 6 نومبر تي ڳالهين جو ٻيو دور ٿيندو، ڌريون نگراني تصديقي نظام قائم ڪرڻ تي متفق، پڌرائي ۾ چيو ويو آهي ته نظام امن جي قيام کي يقيني بڻائيندو، ڀڃڪڙي ڪندڙ ڌر مٿان سزا لاڳو ڪئي ويندي. پنجاب حڪومت پاران پارليامينٽ کان بلدياتي ادارن کي آئيني تحفظ ڏيڻ جو مطالبو، صوبائي اسيمبلي مان اتفاق راء سان منظور ٿيل قرارداد پارليامينٽ کي اماڻي وئي. مقامي حڪومتن جي مدي تسلسل کي تحفظ ڏيڻ ۽ مقرر وقت تي چونڊون لازمي قرار ڏيڻ جي تجويز. پنجاب اسيمبلي جي اسپيڪر ملڪ احمد خان چيو آهي ته مقامي حڪومتن جي آرٽيڪل 140 ۾ ترميم ڪري نئون باب شامل ڪيو وڃي. مالي، سياسي ۽ انتظامي خود مختياري لاء پارليامينٽ کي جامع تجويزون اماڻيون آهن، اميد آهي ته ان کي اهميت ڏني ويندي. ڪي پي ڪي جي 13 رڪني نئين ڪابينا اڄ حلف کڻندي، ڪابينا ۾ مينا خان، فضل شڪور، فيصل ترڪيي ۽ عاقب الله شامل، شفيع خان، خلق الرحمان، ڊاڪٽر امجد ۽ رياض خان به ڪابينا جو حصو هوندا. ناڻي کاتي جو اڳوڻو صلاحڪار مزمل اسلم به سهيل آفريدي جي ڪابينا ۾ شامل. پيپلز پارٽي آزاد ڪشمير ۾ حڪومت ٺاهڻ لاء سرگرم، اڄ اهم اجلاس سڏائي ورتو. چوڌري انوارالحق خلاف بي اعتمادي رٿ سڀاڻي پيش ڪرڻ جو امڪان. پيپلز پارٽي ۽ نواز ليگ ۾ بي اعتمادي رٿ جي حوالي سان فارمولو طئي ٿي ويو. صدر آصف علي زرداري سان وزيراعظم شهباز شريف جي ايوان صدر ۾ ملاقات، آزاد ڪشمير جي نئين وزيراعظم جي نالي ۽ حڪومت جي جوڙجڪ تي ڳالهه ٻولهه. سنڌ ۾ ڪڻڪ جي پيداوار وڌائڻ لاء 55 ارب رپين جو پيڪيج منظور، وڏي وزير جي صدارت هيٺ ڪڻڪ جي آبادگارن جي سپورٽ پروگرام بابت اجلاس. سينيئر وزير شرجيل ميمڻ، چيف سيڪريٽري آصف حيدر شاهه ۽ ٻيا شريڪ. وڏي وزير مراد علي شاهه چيو آهي ته پيڪيج تحت 4,12,000 ننڍن آبادگارن کي يوريا ۽ ڊي اي پي ڀاڻ فراهم ڪيو پيو وڃي. سنڌ ۾ هن سال 22 لک ايڪڙ ايراضي تي ڪڻڪ جي پوک ٿيڻ جي اميد آهي. بڍاڻي ويجهو پيرسن چورن سان مزاحمت تي گوليون هڻي قتل، ڳوٺ حضور بخش خالتي ۾ هٿياربندن پاران اٽي چڪي مان چوري جي ڪوشش، مزاحمتي چورن 55 ورهين جي عبدالعزيز خالتي کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو. ڀاڳين جي فائرنگ ۾ هڪ چور به مارجي ويو، ارباب ڪوش طور سڃاڻپ. نوشهروفيروز ۾ فصل جي ڀيل تان ڌرين ۾ جهيڙو، نوجوان ڪهاڙيون هڻي قتل، بينظير ڪالوني ۾ سولنگي برادري جي ٻن ڌرين ۾ جهيڙو، ڏنڊن ۽ ڪهاڙين جو آزاداڻو استعمال، ڪهاڙيون لڳڻ ڪري مظهر علي سولنگي مارجي ويو، غلام عباس، ضمير ۽ جميل سولنگي زخمي، مقتول جي وارثن جو چوڻ آهي ته سارين جي فصل جي ڀيل تي وحيد سولنگي جي ڌر ڏانهن دانهن کڻي وياسين، جنهن تي جوابدارن ڏنڊا ۽ ڪهاڙيون هڻي هڪ نوجوان کي قتل ۽ ٽن ڄڻن کي زخمي ڪري ڇڏيو.